بليلي كيسكي اه ايغانا كفرنا برنامج كيسكي اقادن لها بليلا دلا اسباب تكون شيء اد معناها اد كويس ايش بليل هزيس وتاجر عسن وتاجر لكن ما قادن لين دوقي جماعة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قسم القصة شوكتي وين سلام وصاحب كي يجي أبلا إنجا لانجا فينجا لانجا زينجا وصاحب كي يا ما هي صاحب كين يا أي إن معنا هلا وده قربوا حافر ديو أم خر عبد أم عزاب عبد الرحمن وأقوم عادر حمدي وأقوم عادر مصر شربه إن guys إن لبضة أتريشة أو جدين وأتريشة شيء دي لهاي بركة لبضة ما شاء الله نبع إلى دار تأتي كسورة سب لكن نبعيا شاك على كل سورة زنا ما هو أي لين جزان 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 على أوسو مرتين أي إن ما تسوى حان قبنا هنا برنامج كنا هرونا قبرة طيب فكرة دي بروح لبند ومعنا الصومالي ده أي وذو ذاكين معنا إن الصومالي دي إن وحلا حسوسين وحوا مكتها كيف كذا إلا ده هاي een fikradan quruxda badan oo macnaha adduunka lama wan ay gashay macnaha dhanka Soomaalida adduunka lama qadaay een quruxda badan dil ama dooro een ninkii iska laha fikradaas waa linga langa vinga langa zinga maanta macnaha een waan u xis in badan oo xis dad badan araba inaan dilo dad badan oo xaraba inaan doorano suba ahay ki xarash waa horta xaraba inaan dilno sababtan waa la sheegay doona wax la qarnay ma een dhalinyarada waxay ka dhigeen macnaha een hebel dooro amba ka tag waasmaabo asbabta laga rabaa inaa keensatay taa sababta u dishi sababta u dishi ii sababta aad u dooro weese oo aad u tahay laga rabaa ahay macnaha fiber goor haday maanta fiber kasto ma daday ka dhaw ma ta ka daran ahay marka waxa uu ay xamdi shaar baad day ma tan abalingo garkiisa oo bolbol ah taa ka sii dara modana ana mid kale ta shaar baad ana ii bixisay shaar ba mali guys kam guys ninkii rabo inuu live warko oo imaan arkay shaar buu waxa qabta shaar baan aan tiray qabta inta shaar ba kamana labadan gees bisha shaar ba kala inta aatiga inta buqur meel een Soomaali hore wuxuu tiray hadal badan ha ma baxsho een waxaan isku dhex darsanayna youtuber iyo fanaaniin waxaan ka dhigeyna mix amba waa isku dhex walaaqa waa isku wadanayna een waxaan ku bilaabi doonaa een saan u soconaa saxiyarta aniga hada ka bilaaba ana idin weydiinay abow ma ma kuuntu bas lagu weydiinay su'aasha ma ya mar kuuntu bas lagu weydiinay sinane taas oo galay dahay een waxaan isku soo qaban doonaa een laba fanaan oo kala dhicin kala yareysanin ee haa oo qeyr waxaan ku leeyahay laba fanaan oo yareysanin kala dhicin labada fanaan oo Mr. Rab Rab yar ah balil iyo King CK yaad qaadaba بليلي كيسكي اه ايغانا كفرنا برنامج كيسكي اقادن لها بليلا دلا اسباب تكون شيء اد اد معناها اد كويس ايش بليل هزيس وتاجر عسن وتاجر لكن ما قادن لين دوقي جماعة اوكي سيكي معك قادت سيكي اه سيكي فاصة فوق دوقي جماعة فاصة دوقة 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 كبسة اوكي دوقة سوكونا السؤال een waxa soo haray een atrishada sharba lahayd ayaa ay soo hartay atrisho sharba waxaan ku soo qaadanay ee laba youtuber oo kala dhicin kala yareysanin waxaan ku soo qaadanay master lee hebe in the building iyo waxaan kala ku soo qaadanay ee xidni rubi ee liba brawl in the building laba liba هذا يعني ضدك انا ودرت انت اي دونت كير اباوت انا شقوا حنقول لها مالها سؤالش اقول دي كل يجبب برالي يا ليه ليه هاي ليه بنقال لها ليه بقال لها برال ودلي لها ودلي لها برال يس اوكي اسباب تا ليه بقى اكو قالتي ايا رواقت انا اوغاد لما وان نمبر 1 ليه نندقن وي نندقن وي اوكي معاك
دينن دقن وين دقنان بهو قاضن لها دقنان أبو قاضن لها أوكي ليون برالن برالن جكون وباباها كدق لها معنا شقالة كدق لها مين باباها كدق لها عمتها عمتها انت عمتها كالا من مين سلنا سكالا لودية سا إنا لله وإنا إليه راجعون لي برال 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 هذا كوطلا ولا إله كبرك أيه حا إذا كعد سنة هنا مقال كبرال كقريص مو فهمت لي برال ماي سوري برو كفت ويا أي لما كل حنا غان قاس أنا كودلي كر مرة را كودلي لا برادي لكن وحن كفت الله ويا قف قف مدلي كر تي الله اللي سوي كل جن لما كل حنا غان إن وحنا كوي صهر طي إن أتريش ده رأي صهر طي وحنا كوي صقمنا لبى يوتيوبر لبى يوتيوبر أو أه لبى قبلت لبى قبلت قبلها ها قبلها خابك دورنا يخابك تكلم لك مسكحة ذاك كسرت بنا لبى قبلنا قويدينا أي لبى ذا قبلت وأنا جن روبى ما كنا حبحن لبى ذا قبلت وحنا كوي صق قاضنا نمعه نستي كو iyo ya kala ku soo qaadana xogo yar askiina dadku ku dira kay nimco honesty nimco honesty ya kala ahay mustalif uu ku yaal bakari labada marka maxay ka sameeyeen lay ida ugu soo qaadi okay ma la gursan karaa soo gursanaysa mid dad saaxiib ka dhiganaysa mid waxa ka dhigara ma ku sheegane wasaarta ka dhig مستلفة صاحب كده معي. مستلفة صاحب كده قلت. معانا استن. معانا صح. هم. جيك أنا خد خمرة. شقراء كده قلت. خبروا بالجوابان وكنت شلسينا كده حاجة جيك أنا وجزي. I am sorry and أنا. كفتم مايا. مايا فدلي بحق إيد بدينا دايت. سيسترن كده قلت. مايا إنا إيد هذا مستلفة شقراء كده قلت. مستلفة واحد كودة صاحبة كديجنا مقرنة صاحب لما أنت في رسالة لا أسكه هذا ال أسكه في رسالة هاي سخجيو تكتاكيو أوكي أنت صوادنا أوكي guys إيه وحى إصارتي أتريشدن وحى إصارتي أتريشدن لو فنان أو فرم جيجيم كوزو خلق هذانا هاي لو فنان أو خلق بره لو ضبط أوكي حرير أحمد سلطان سيرار أبو لو ما حاسكو كنت مركل لو من كل ما حاكل آدم السبب بكاس لبضت وان شعلها هذا يكون طالها أنا لبضت مين لبضت وان برسل لها معاه لبضت معاه خلص الرؤية دون دمي ساي أوكي لبضت فنان كيبات إيه كيبات آخره در لك من لبضت وان قاضي الله من كوري أمي ولا جديد حق أمي ماشا choose one yes لبضت ولبضت إنها كلت دي أمي ورا هذا يكون طالها جبناها وما كلت دعانا أنا خلاص ربنا اوكي سلطان قال الله اوبيس اوكي حرير ابو سمال حريرة برادر ان كدغن لا مجر اي ادينا ويل كدلار تايم عليك وطلع سلطان سيرر وا قال الله كو دحي ان حريرنا ولالن كدغن لا ولال وخلا مجر ماك ولا ولا ديلا و دام كو شقيسو لا انا لا ما ديلي له و كو شقيسن لا اتليست ها نولاد ايس ارغنو شغاله كدغن لا ara amela am sorry ma brada shaqala laga dhigala yani inteen dili laha at least hanu laada ays aragno season ays ka sii dhageysto okay guys aad baan soo aleeyay ee weyno shidayeen master okay bikeri ay soo hartay ee waxaanu soo qaadana ee labo fanaan kal dhicin kal yareysanin ee waxaanu soo qaadana marwaan yare lajan masaxibkii ku salaamaya iyo waxaan kal ku soo qaadana safan hala safan la marwaan yara dooran laha ala gursan laha aan gursan la gur asmaan halu dijir far far ka laakin runta duayan tawalis wada gursada mu gursayo way okay gursan laha marwana gursan leed asay gursan laha marwana ku gursan laha ha okay een marwan waxaad u dalbatay inuu ku gursado nin ahaan aw doortay ma okay ninki aha safan hala waxaad aad ku diidan maxaytaan safan wa dil laha wa وابدل له صوتك بديش معك صفوا بكبا خايم المرقه مستر قال مستر ويجا بس كنت بس اتصق على بارك بيا ازوري بلانك اي شفتوا يا لما كان علاقه كنت ان جايز ان waxa soo labtay umu ahzab ayaa soo labtay umu ahzab laba youtuber aan ku soo qaadana ee labada youtuber oo kala dhicin kala yareysanin waxa kala ku soo qaadara ee heen intee anna waana adina muqdisho adina
اهي وحان ادنا مقدشو وحان سو قادنا لو فنان لو يوتيوبر كان دحيب اسماعيل حاجي عبد الله يو وحان كو سو قادنا مستر حسن توب ان ذا بيلدينج جود أبغى أنا مت دارتون مهمية. مت أنا دشت. أم بشقالة كده جتت. محمد دلربت. واه. لازم يدلرب. ما يعني مت أنا أندل أمي أو كده. ها. إسماعيل قال الله. إسماعيل حاجة قال له. لو قال قال له. حسن طوم حبس ماله. ولا لن كده قال له. هذي ولا الخال ولا واحد أنا ولا ما يشان وحلاه مجرى. أوكي شقالة كده قال له تكسي جيبه. تكسير بورا لا لا دوغلو كدي كور حاسين ما ادو يا قدرت انو يلق دي على قيا وا كو ريجيت خيبت واردين ما برو قف سوق لا قف كسي بحا لا لا دو تو كو سدي كور تاسا ايدل تركي وا ريسك خيبت جي كذا استاجين لا وا كا دغلا برال كي لا جايز كيكا برو لا اسكار كو لا دبو ارك انا ما عاد ما سالني ان برال لا اتريش لا ابو صارت اي صوت وحان كنت دور لها اكو سو قاد لها لو يوتيوبر او فروم نيروبي عبد الحكيم اي كي ان ذا بيلدينج يلا ك دبا عنو دتك ولا اسكو دري هاي برنامج كان معهم اي جول اي كي اخذن لها اي كي قال لها ما دامك عندنا اي او قرن ايكي قادر هذا ايكي واخا قال لها ابدا اسك برت ايكي اي معنى قادر لها ميا اوكي ايكي اي قادر لها لكي محمد سملت لكي شقالك ديما هاي انا ايكي انت ما قال لها تطوب في دي سنه هامين واو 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 جايز الله يا ارغاننا وحو دي دونا أبلينكو عايز كدر وعنده هي لكي يا دحكين اكي يا با دور ليدانا ما فهمت قفت حد كورن وي كوتيش ما فهمت مركزا وحان كو دحاي عبد الحكيم اكي لكي مركزا وهي دالاي عبد الحكيم اكي تدوا لقلا لكن شقالان كديلا جكوري مسكوش لو تير لا كشك اي برات ولو كدر لكي والله لو كدر قفت ما فهمت قفت ما فهمت ما داك ارسو اسني متي دا خوشا غاني داك ارسنا والله ايوا وصوا البرنامج كان كوجيرا مركا دمهستا وصوا اسكو ديرك حتى والله ابلينك دا مقشين بحركه انت قالو وصوا خبا جايز وصان كبد كشف وكو سميسي انا كشف ايو سمين ان وحاي سو ارتي ان انا وان كعهب لو وان عادي بلا انت كتو هاد جايز واي داونوسي قبلو ارن وقف كل سو قادن دونا لك درو سو انت كبحي وحان كو سو قادنا ان كاسي وحو اها لكي او معناها او حناق تعبان لا نقضي او كسو ارسل ربا اهي وحان سو لابننا ام احزاب ام احزاب وحان كو سو قادنا ابو حتى لكن وحتان اي غارتو ام اوت ذيس جيم والله يرضى لمرة بدن واحد هي إيه بعد أي وحن كوسو قالنا ننقص البدن أرياح خلايا عن كوس بيا نين الله ما تغنى أي كوس بيا يعكو إنت بلدن أي يا كابتن بار معنا نيكست مع كوحي مر كان دلو اسكت درمي يا مر اسكت درمي هذيك عبد الله كان دورنا ده كهربا بو وحان دور شلون انت نقدر دايرت واحد كلام كو بدل لانه ويليش برادر يو نين له ما جرت واحد ما جرت ما جرت انت كول كي الى النمبر كي قاعد تليفونك ما يا بالتليفون واك انت ويا لو ثاني اوكي كابتن كابتن كي يو سماهن يو يعكو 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 ان قال الله كابتن بارن اصغنا شغال لان كدغن لا مدير لهن
هنا إذا أعرف نوارا وضدك إلا دي ديبو معناها مر ماشي بحية إنك إيه ماشي ويلي شنو هذا كرت guys إذا ما عاد ما تقدر توصف الستيل أوكي إيه وحا إذا نسينا إن من اللي بلبس سؤال إنا إيه ويت ستين إذا كان أبقى yes أوكي فرصة في عنا ستين فرصة إنسي لا بس سؤال لذا هاي إلا لا بس سؤال يعني سؤال إنك ويدينه برنامج كعلي ما دمت كبدل مية ما يبحرتي لا ويدينه زيني يعني معناه تأدي ويدي أدي ويدينه زين أوكي نعم سقط رسم الرئيس وفنانين تيا هاي رسم الرئيس هاي يقالي لذا متابع بورسنا هيد متأي صار عدلي لهيد رسم الرئيس يقالي لذا متابع بورسنا هيد تبا دليلي ايه تبا دليلي سوما خط الرسم الرئيس عن قرصة هاي عندي الله كشكش أرسو كشكش كدوم عندي الله كود جورا دي مرئيس أنا كشكش كدوم كعلي عندي الله خوست عن كشلا قالي يا أبا يا أنا أنا هي بير نسي عندي الله قال الله أحفظه ما أبغى قاتل قال الله وع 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 باي قال الله ما أحفظه ما أبغى قاتل مرت ذكرت اوكي اوكي نحب ان كوين حفصه هو يو شعني بي شكم كل جره تاخذ حبسينا سوق سوق تبرت انت صار لها اسام حلي لما تقنا دي ديليا هذيان كو دي ديليا اسداف دافسنا دونك شاد اسداف دافسنا لا شعني ودلي شعني سوي لما تقنا طبق انا صار أحرام ذي؟ كيف فطور له؟ أوكي سؤال شكل أنا أكو يديني أي؟ هدان ناقي هنا نقطة دقيقة دي بقبين أنا شاك أرت برنامج كوا بقب قب سما ها عشان ونوقع من نوقتك عمل سؤال الله ده أنا أم القير وما يلفق ما أنا أم القيرة لو أنا مدل من الدورة وأنا أنا أم القيرة ها ايوه مال غير ام غير سفير امر سوجي با هو عصب انا سفير وشابه اعوذ بالله من شياطين تنام قد انا انقبت حد كور ابور اي سو تورتي مر لو ابور اي تور انا انقبت بور اي تور هي دخسه ابو انا انقبت انا انقبت ما رت انا انقبت ماكينه د عجين ما رت مركل شيداي باش لقي لها انا مر يا ام شيد لها ام غير على بودي لها ذاتس نوت فير بغلل يا معاه سؤال شاد زوجي بغلل يا مقنسة محاول شادي شرف شادي شرف ها نورد برقرام البيت شادي شرف محلوي دي هاي شادي شرف هاي هاي شادي شرف يو إكران أوزل هو شادي شرف إكران أوزل ها شادي يو والله ماشي أسجل إكران أوزل عن خاطرنا يعني واي كود شيء إكران شادي شرف محاول كود شيء ما تدش من الشغالة كده تمحاك وسمي اسمه شادي شرف كو كما سينين اي شادي شرف ما دلينا خدها شادي شرف واقاتي وحان كو قاتي شقالان كدغ لها وحان لله ابايو قال الى الهي نم عي الهي اكرام اوزل هي عيشة انتي وكريان لله هاي واكاس برنامج كنت برنامج كيني او لبدين سؤال اساس ايا دكك جواب روح لبدا لكن بدا مانين برنامج كي يقا هيا سوابتا انا بي بدي شارو مكينة عجين ايك كوفي قدام فينت كايس ودي هو ام او مسكرت كايس ودي هو اي جايز اي نورت سؤال لما كل سويدينا وحا بون ان لي سويديو اسبابتا اسبابتا اي مرو بقى معانت هاي ان لي سويديو اي جايز قف كي هذا كذب سمينايو اسبابتا انه كان صدق او ويديو اي مركان لودي غربو حا فديان لبا حدق ان با عادي هان او لبا بوتويو اي ام فليسو كينت عجين واي جايز صباح لعن جيرانه قصر ددك بر كنت حجرا على وشه انا كحفظ دوني محسماني جايز ان دي ام قوري بقرد دي دواي شقاله شربايه كوفي جليك كيلا خبرت هذا هذا شقاله ما حد اريت الله يدي بس ماكينه عجينه اجينا عجين كل الصبح عن جيرانه لا يبقى قسينه وحاد تتغينا سدا ايو دوت نبا وعينا برنا جنة الفردوس بيس ان لاف